سلام و دروت مئے گلیں چاروکاں، ہر کجا ہستے وش و سلامت باتے۔ ما شمارا ادا پیش دارگا ایں کہ نمبر میچنگ چون چارگ بی، شما پدا چون وتی میچنگ ءَ نمبرے گا چارت کت کنے۔ انوں شپا وقتی کہ رزلٹ آؤٹ بی، شما ادا گندگا اے تاریخ داتا، اے 2 ماہ 8 تاریخ 2025 ایں۔ اے گرینڈ 7 کہ ہستیں یا پاور 7 گوشنتے، ایشی توکا مئے مطلب اسکیم چلگا نہ، چشیا چہ جال ما اے درائیں ننگو ننگو۔ چو کہ ما شمارا بگوشاں، اے جالا کہ سنگل نمبر داتگاں، یکی، دو، سئے، اے سئیں کہ سنگل نمبر ہستاں، ایشانی نمبر 0 ءَ تک کہ نہایاں، 0 ءَ تک کہ نہایاں۔ باقی اے برزے نمبر کہ ہستاں، جیسے 22 و 3 و 9، 2، 24 و 23، اے نمبر یکا بگر تک کہ 25 آیاں۔ چونکہ ما شمارا ٹکٹ توکا پیش بداراں، شما میچنگ نمبر چون زانت کت کنے، جیسا کہ شپا رزلٹ وقتی آؤٹ بی، شمے کرا ایوڑے ما ٹکٹ روان دیاں۔ و اے ٹکٹ توکا شمے شش نمبر شما وت جتا، ہمے ڈیجٹ مانا۔ نوں شما اے چارٹا وتی دیما کنے، جیسا کہ انوں مئے دیما ایں، اے دوشی ایں، ما شمارا پیش بداراں۔ نوں شما ادا نمبر شروع ہے 2 ایں۔ شما ادا چیک کنے چارے واقعی 2 گوننگو ایشن نا، اے 2 شمے گوننگو، اے بو یک نمبرے۔ ادا تو شے 2 گوننگو، جیسا کہ اے ٹکٹ توکا 2 گوننگو، ادا تی 2 گونے۔ باقی 22 ایں، 22 بھی واقعی ادا گوننگو ایشن، فرسٹ نمبر ایں، تئی بوتا 2 نمبر۔ پدا باقی تئی ٹکٹ توکا 7 ایں، 7 گون نئیں۔ او 4 ایں، 4 گون نئیں، 23، 23 گوننگو۔ ایشیں اے لاسٹ والا نمبر ایں، سمجھو تئی سئے نمبر بوتاں۔ وقتی کہ تئی سئے نمبر بوتاں، تئی 600 کلدار واپس ایں۔ تو پدا یک ٹکٹے زرت کت کنے یا کیش وتی پرائز اگہ لوٹے ما شمارا واپس دینے۔ باقی اے ٹکٹ نیمگا ما کائیں کہ ایشی سنگت دوشی 4 نمبر میچنگ بوتا۔ انچو کہ ما شمارا بگوشاں، ایشی 2، ادا 2 بھی ایشیں گوننگو، شما گندگا ایتے۔ ایشی 22، 22 بھی ایشیں ادا گوننگو، شما گندگا ایتے۔ او ایشی توکا ادا 7، 7 گون نئیں، 4، 4 گون نئیں، 23، 23 بھی ایشیں گوننگو شما گندگا ایتے۔ او ایشی 9، ایشی 9 بھی ادا شما گندگا اے کہ ایشیں گوننگو۔ او ایشی اے 9 ایشی گوننگو، مطلب ایشی 4 نمبر بوتاں۔ نانو نوں دوشی ٹکٹ توکا شما گندگا اے یکے 13 ایں، او یکے 24 ایں۔ اگہ اے ٹکٹ توکا اے مطلب 7 جاگہا 13 گون بوتیں، گڑا ایشی 5 نمبر بوتگ اتاں، گڑا اے سنگت ءَ را 1 لکھ و 50 ملتگ۔ او اے 4 جاگہا اگہ آئی ءِ دوشی نمبر 24 گون بوتیں، اے 4 جاگہا، گڑا بزاں آئی ءَ اے فل پرائز برتگ۔ اگہ اے 4 جاگہا ادا پکا 24 بوتیں، اے 4 مہ بوتیں، اے دوئیں نمبر ایشی شارٹ بوتگاں۔ باقی ایشی 4 نمبر گون بوتا، اے دوئیں نمبر آئی شارٹ بوتگاں، نیتکگاں گون۔ و اے نمبر ما دئیگا نہ، اے پدا اے ایشی کہ رزلٹ ہستیں، ہمے رزلٹ توکا وا مانا، شما ایشاں پدا وت چیک کت کنے، چارت کت کنے۔ اگر شما ٹکٹ ءَ مطلب گرینڈ 6 توکا زورتے، گڑا شمارا اے لائن ءَ چارگی آں۔ اگر اسپین 5 توکا زورتے، چدا چارگی آں۔ او اگر شما فور یو توکا زورتے، شمارا ادا چارگی آں۔ او اگر شما میکس 3 توکا زورتے، شمارا ادا چارگی آں۔ نوں امیدیں کہ شمئے سمجھا اتکاں، اگر نہ اتکاں، انگہ بھی شما سوال کت کنے بچہ کہ مارا بازیں مردم انچو سوال کنگا آں۔ او ایشی ءَ ما شمارا بگوشاں کہ اے گرینڈ 6 کہ گوشگ بیتیں، ایشی پرائز ہمرو انکریز بوگا ایں، دیما روگا ایں، یعنی بر بوگا ایں۔ تے یکیں پرائز ایشی سرا نہ اوشتاتا، وقتی کہ مردم کٹان بان، ایشی پرائز پدا لو بوان بی، وقتی کہ نہ کٹیں، ایشی پرائز پدا برزا روان بی۔ باقی ایشی ءَ یکا بگر تک کہ 3 نمبر کہ میچنگ بی، ایشی فکسیں پرائز جال برز نہ بی، 4 نمبر فکسیں برز جال نہ بی، 5 نمبر فکسیں برز جال نہ بی، و 6 نمبر پرائز روچ پہ روچ چینج بوان ایں۔ امیدیں کہ شمئے سمجھا اتکا، اگاں انگہ سمجھا نہ اتکا، شما مارا سوالے چیزے کت کنے۔ سلامت باتے۔